اچا الا سڳݨے۔ واہ واہ۔ سڄݨو، اے ہن جناب ظفر عدم صاحب، اور ہݨ میں دیرہ پھلاں دا سہرا، دیرہ اسماعیل خان دی دھرتی دے خوبصورت شاعر کوں دعوت ݙیندا پیاں، لیکن اوں توں داد پہلے وصول کریساں تہاݙے کولوں، او تاں داد ان وصول کریسی۔ انہاں دی آمد دے اتے ہک بھرپور تاڑی۔ تشریف گھن آسن جناب طیب قلندر صاحب، آ کے اپݨی محبت دی حاضری تہاݙے ناویں کریسن۔ سارے دوستاں کوں السلام علیکم۔ اساں کون ہیں، کنتے ٹر پئے ہیں، ساکوں چیرک سویل دی سدھ کائنی۔ اساں کون ہیں، کنتے ٹر پئے ہیں، ساکوں چیرک سویل دی سدھ کائنی۔ ہک ناں دی تان تے نچدے ہیں، ٻئے مینڈھی میل دی سدھ کائنی۔ کھل کیا شے ہے تے کیجھیں ہے، سر کنگھیاں تیل دی سدھ کائنی۔ اوندے ناں توں تائب وت ڳئے ہیں، اوکوں وت ڳئی ویل the سدھ کائنی۔ اساں بھوڳ وی بھوڳن سفریں دے، اساں آپ سنڄاپ دے نئیں تھئے۔ اساں بھوڳ وی بھوڳن سفریں دے، اساں آپ سنڄاپ دے نئیں تھئے۔ بر میچے ہن کئیں ساہواں دے، ساہ کھٹ پئے ناپ دے نئیں تھئے۔ نئیں تھئے تاں مندریاں مونجھے تھئے، کئیں چیلک چھاپ دے نئیں تھئے۔ اساں تائب کہیں دے کیا تھیندے، اساں اپݨے آپ دے نئیں تھئے۔ اساں بھوڳ وی بھوڳن سفریں دے، اساں آپ سنڄاپ دے نئیں تھئے۔ بر میچے ہن کئیں ساہواں دے، ساہ کھٹ پئے ناپ دے نئیں تھئے۔ نئیں تھئے تاں مندریاں مونجھے تھئے، کئیں چیلک چھاپ دے نئیں تھئے۔ اساں تائب کہیں دے کیا تھیندے، اساں اپݨے آپ دے نئیں تھئے۔ اساں قاتل اپݨی روح دے ہیں، اساں ہک ہک ساہ دے ݙینہہ ݙیسوں۔ اساں قاتل اپݨی روح دے ہیں، اساں ہک ہک ساہ دے ݙینہہ ݙیسوں۔ ݙینہہ ݙیسوں کھلدے ݙینہہ ݙیسوں، ہر ماتم آہدے ݙینہہ ݙیسوں۔ ساݙا سجھ دے نال نبھا تھیسی، اساں ٻلدی بھا دے ݙینہہ ݙیسوں۔ مر اندر تائب قلندر ڳئے، اساں ہر درگاہ دے ݙینہہ ݙیسوں۔ میݙی بھلی وار تے بھاڳ وندی، میݙا سید سکھالا توں آویں۔ میݙی بھلی وار تے بھاڳ وندی، میݙا سید سکھالا توں آویں۔ توں ہاویں سیند سنگھار میݙا، میݙا لال رومالا توں ہاویں۔ میݙی ڳالھ مہاڑ تے سوبھ سبب سر ساز دھمالا توں ہاویں۔ توں ہاویں تائب میں ہامی، میݙا ہوند حوالہ توں ہاویں۔ ݙو چار شعر سئیں قلندری صاحب دا ناں ہے۔ میں آہدا ہاں یار قلندری چن دے پاروں ترپیں۔ میں آہدا ہاں یار قلندری چن دے پاروں ترپیں۔ ڳوڑھی کر کے تارے سارے ہتھیں اتے جھپیں۔ آہدن گھڑے تروڑ ݙتا ہئی عاشق دا اعتبار۔ دریا پار جے کرݨا پووی مانجھ دا بوچھڑ نپیں۔ آہدن گھڑے تروڑ ݙتا ہئی عاشق دا اعتبار۔ دریا پار جے کرݨا پووے مانجھ دا بوچھڑ نپیں۔ پندھ پتھریلے سوکھے ہوندن ریت دا جھاڳݨ اوکھا۔ پندھ پتھریلے سوکھے ہوندن ریت دا جھاڳݨ اوکھا۔ تھل دے ٹٻے جھاڳݨ والے اٹھیں دی کنڈ تھپیں۔ تے جوڳی اپݨی مستی دے وچ مصرع ڳاندا ویندے۔ جوڳی اپݨی مستی دے وچ مصرع ڳاندا ویندے۔ پور بچاویں پکھواں دے توں نانگ دی ڳچی کپیں۔ میں تاں اپݨی ݙاچی کوں وی ایہو آہدا راہنداں۔ اپݨی ٻاند دی لاݨی چریں کہیں دی لٹھ نہ ٹپیں۔ بس مہربانی۔